السلام علیکم۔ واجہ، بور مرت۔ گیدی کسے وانا چہ واجہ ساگر، میر ساگر رحمان، پہ لیب لچہ سبزیں لیڑہ نیلیں زر۔ وانانی انشاءاللہ کہ شما شاد بہ بیت۔ مور مرت، مور بادشاہ مرت۔ مور مرت، مور بادشاہ مرت۔ شومی کتگا ہاک و آکشانی کت، گراگ آتک و جستی کت، کتگ، او کتگ، تو چیا ہاک و آکشانی کنے؟ کتگا گوشت، ارے تو سہی ئے؟ تو سہی نہ ئے؟ مور مرتگ، مور بادشاہ مرتگ، من پمشکا ہاک و آکشانی کنگایاں۔ گراگا کہ اے گپ اشکت، سک گمی بوت و وتی دمبلی گواتک و شت، کہیر ء نشت۔ وتی دمبلی گواتک و شت، کہیر ء نشت۔ کہیر ء گوشت، گراگ، او گراگ، تو ساری ء کہ منی لمبا نشتگ ئے، تئی دمبی لونجان بیتگ۔ تئی دمبی لونجان بیتگ انت۔ مرچی ترا دمبی نیست۔ تئی دمبی کجا انت؟ گراگ ء گوشت، ارے تو سہی نہ ئے؟ مور مرتگ و مور بادشاہی مرتگ و شومیں کتگ ہاک و آکشانی کنگا انت۔ شومیں کتگ ہاک و آکشانی کنگا انت، من وتی دمب گوتکگ انت۔ کہیر ء وتارا چنڈینت و چنڈینت و دانکہ درستیں تاکی ریتک انت۔ کہیر ء وتارا چنڈینت و چنڈینت دانکہ درستیں تاکی ریتک انت۔ بوزی آتک و تاکی چت انت و وارتی انت و برزائی چارت داں کہیر ء ہچ تاک پر نیست۔ بزا جست گپت، کہیر او کہیر، تئی تاک کجا انت؟ کہیر ء گوشت، ارے تو سہی نہ ئے؟ مور مرتگ و مور بادشاہی مرتگ و شومیں کتگ ء ہاک و آکشانی کتگ و گراگ ء وتی دمبی گوتکگ و من وتی تاک رتکگ انت۔ بزا اے حال کہ اشکت، سک گمی بوت و وتی ریشی گوتک انت و وتی ریشی گوتک انت و شت پانگ ء آپ ء۔ بزا وتی دپ کہ آپ ء سک دات، گڑا آپ ء گوشت، بزو، او بزو، تو پیشا کہ آپ وارتگ، تئی ریش منی آپ ء اندر بیتگ انت۔ تئی ریش کجا انت؟ بزا گوشت، ارے تو سہی نہ ئے؟ مور مرتگ و مور بادشاہی مرتگ، شومیں کتگ و ہاک و آکشانی کتگ و گراگ ء وتی دمبی گواتکگ انت و کہیر ء وتی تاک رتکگ انت و من وتی ریش گوتکگ انت۔ من وتی ریش گوتکگ انت۔ آپ ء کہ ہیال اشکت، وتاری شر ژمبلینت، ژمبلینت داں کہ لرد بوت۔ لرد کہ بوت، آپ ء واجہ آتک و داں چاری آپ لرد انت۔ آپ ء واجہ چہ آپ ء جست گپت، آپ، او آپ، تو وتا لرد کتگ؟ آپ ء گوشت، ارے تو سہی نہ ئے؟ مور مرتگ و مور بادشاہی مرتگ و شومیں کہ تئی خاک و اکشانی کتگ۔ گراگ وتی دمبی گوتکگ انت، کہیر وتی تاک رتکگ انت، بز وتی ریش گوتکگ انت، من وت لرد کتگ۔ آپ ء واجہ ء حالی اشکت، وتی دستی ہرن ء مشتک ء جت و داں دستی پرشت۔ دستی پرشت، آپ ء واجہ ء لوگی اتک و جستی گپت، مرد، او مرد، تی دست پرشتگ۔ مرد ء گوشت، ارے تو سہی نہ ئے؟ مور مرتگ و مور ء بادشاہی مرتگ و شومیں کہ تئی خاک و اکشانی کتگ۔ گراگ ء وتی دمبی گوتکگ انت و دمبی گوتکگ انت و کہیر وتی تاک رتکگ انت و بز ء وتی ریش گوتکگ انت و آپ وت لرد کتگ، من وتی دست پروشتگ۔ واجہ ء لوگی ء جت کندگے و وتی راہی گپت و شت۔ منتواراں جا عبدالغفور دیواری خاص کون ملنگ۔ پاک شما واجہان ء سلام برسی۔